Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien et bienvenue dans une nouvelle séance. Aujourd'hui, nous allons voir la leçon de la grammaire, la comparaison. المقارنة. أول حاجة خصنا نعرفوها شنو هي la comparaison. شنو هو التعريف ديال la comparaison. La comparaison هو le rapproche de deux éléments. اللي هو le comparer et le comparant avec un outil de comparaison. تفهمنا ياك هادشي كامل غادي نوضحو لكم. المقارنه هو تقارب ولا مقاربه واحد العنصرين اثنين كنقارنوهم بعضياتهم. الاول كيتسميوه لو كومباري، الثاني اللي كنقارنوه به لو كومبارون ا ليد او بيان افيك داك لوتي، داك الوسيله ديال المقارنه. داكوغ كنسميوه ان outil de comparaison bien un comparatif. صافي انا نعطيكم ان اكزامبل باش تفهموا مزيان. صافي باغ اكزومبل في هاد لا فراز اللي عندنا هنايا درت لكم سامي سامي est plus intelligent que son frère. دابا هادي سي une comparaison مقارنه. شنو قلنا لو رابروش دو deux éléments. شنو هما لي deux éléments اللي كنقارنو هنا؟ سامي et son frère. ياك قلنا الاول شنو كنسميوه؟ هذا الاول كنسميوه le comparer. Ça fait le comparer. الثاني اللي كنقارنوه معاه هو son frère. شنو كنقولوا له؟ le comparant. داكوغ بالمساعده ديالاش؟ بالمساعده ديال لوتي دو كومباريزون. شنو هو لوتي دو كومباريزون اللي عندنا هنا؟ هو plus que. صافي هذا كنسميوه ان outil de comparaison bien un comparatif. صافي هذه هي لا كومباريزون، هي كنقارنوا واحد دو زيليمون. الاول كنسميوه لو كومباري، الثاني لو كومبارون ا ليد دان outil de comparaison اللي هو plus que. صافي سامي est plus intelligent que son frère. يعني سامي هو ذكي اكثر من اخيه. تفهمنا دابا على كومباريزون. نسيت ما قلت لكمش هاد لي زوتي دو كومباريزون كاينين يعني كيعبروا لنا على بزاف د الحوايج. كاينين اللي كيعبروا لنا على لا سوبيريوريتي، يعني التميز ولا التفوق، ولا بحال هنا كنقولوا اي بلو كو يعني اكثر من. كاينين لا سوبيريوريتي كنسميوها. كاينين اللي كيعبروا على الدونيه، بحال دابا نقولوا العكس سامي اي موان intelligent que son frère. يعني هنا عبرنا على سامي انه اقل ذكاء من اخيه. هنايا اكثر لا supériorité est plus intelligent que. الا درنا moins que كتولي l'infériorité. صافي الدونيه. وكاينه ليغاليتي المساواه، بحال دابا نقولوا سامي راه ذكي بحالو بحال خوه، نقولوا سامي est aussi intelligent que son frère. صافي هادشي كامل غنزيدو نتعرفوا عليه اكثر في لا لوسون ديالنا. Commençons d'abord par j'observe et je découvre. نقراو لي فراز اللي عندنا. Rachid El Wali est connu comme quelqu'un d'engagé. Ça fait cet artiste est le plus célèbre. Les photos sont aussi intéressantes que les textes. Ce quartier est moins sale que les autres. Pour cette mission, il y a autant de filles que de garçons. Ça fait هادو عندنا دي فراز كيعبروا لنا على لا كومباريزون، فيهم المقارنه. صافي رشيد الوالي est connu comme quelqu'un d'engagé. يعني رشيد الوالي معروف بحال شي شخص يعني ملتزم. cet artiste est le plus célèbre. يعني هذا الفنان هذا هو اكثر شهرة. les photos sont aussi intéressantes que les photos. الصور هي مهمة كذلك ولا لها أهمية، يعني مثل النصوص. هنايا هذه c'est une égalité aussi que، يعني تصاور بحالها بحال لي تكست في الأهمية. صافي هنا cet artiste est le plus célèbre يعني أكثر شهرة، يعني كتعبرنا على la supériorité. هنايا رشيد الوالي est connu comme quelqu'un d'engagé، هي comme يعني حتى هي l'égalité. صافي مثل ce quartier est moins sale que les autres. يعني هاد الحي هو أقل اتساخا
من الأحياء الأخرى. moins que هذه exprime l'infériorité يعني الأقلية ولا الدونية. pour cette mission يعني لهذه المهمة il y a autant de filles que de garçons يعني عندنا قد البنات قد الأولاد، عندنا نفس العدد ديال الأولاد نفس العدد ديال البنات لهذه المهمة. autant de filles que de garçons هذه elle exprime aussi l'égalité. صافي تفهمنا. je manipule et je réfléchis يعني أتحكم وأفكر. observe les phrases ci-dessus احنا لاحظناهم وفهمناهم وقريناهم. صافي elle exprime des comparaisons. la deuxième question. quels sont les mots utilisés pour comparer؟ شنو هما الكلمات اللي استعملناهم للمقارنة؟ نشوفوا لو تكست ديالنا راهم باينين. هاد الكلمات اللي مكتوبين en rouge. صافي هادو هما الكلمات ديال المقارنة. comme le plus ou bien le plus, aussi que, moins que, autant de, que. صافي نكتبوهم. صافي انا كتبتهم لكم. عندنا comme، عندنا le plus، عندنا aussi que، عندنا moins que، ها هي عندنا autant de que. صافي هادو هما لي mots utilisés pour comparer. صافي هادو هما les outils de comparaison bien les comparatifs. lesquels expriment un rapport d'égalité, un rapport d'infériorité et un rapport de supériorité. عفوا قالك شنو فيهم اللي كيعبرنا على العلاقه ديال التساوي ولا المساواة ولا العلاقه ديال الانفيريوريتي يعني ديال الاقليه الدونيه و بيان رابور دو سوبيريوريتي ديال التميز. صافي قلنا ليغاليتي يعني التساوي عندنا aussi que عندنا autant de ياك. كملوا قلنا ليغاليتي عندنا autant de وعندنا aussi que وعندنا comme. l'infériorité عندنا moins que. صافي la supériorité عندنا le plus. صافي ها هي كتبتها لكم. ليغاليتي اللي كيعبروا لنا على ليغاليتي عندنا comme aussi que autant de que. la supériorité عندنا le plus. l'infériorité عندنا moins que. صافي هنايا عندنا في جو retiens comme tel يعني مثل comme هي بحال tel مثل aussi que plus que autant de que le plus le meilleur moins que sont des mots utilisés pour comparer. يعني هاد الكلمات هادو هما اللي كنستعملوهم باش كنقارنوا بين جوج ديال الحاجات. صافي ce sont des comparatifs داكشي اللي قلت لكم ديجا. هادو كنسميوهم des comparatifs ou des superlatifs. les superlatifs هما بحال هذا le plus le meilleur. ce sont les termes qui expriment le degré supérieur d'une qualité. ils peuvent exprimer un rapport d'égalité يقدر يعبرنا على التساوي. la supériorité يعني الأكثرية ou bien l'infériorité يعني الأقلية ولا الدونية يعني شي واحد il est moins que في شي qualité que l'autre. صافي comparatif. l'égalité كنستعملو aussi que autant de que. la supériorité plus que plus de que. infériorité moins de que. صافي هنا les superlatifs هادوك اللي كنقولوا le meilleur le moins هادو ديال l'infériorité. le moins هنا le plus le meilleur ou bien la meilleure ou bien إلا كانوا pluriel كنقولوا les meilleurs. صافي هنا يعني أقل درجة يعني في يعني l'infériorité. le pire la pire les pires pour le pluriel يعني شي حاجة اللي ما مزياناش أقبح حاجة. le pire la pire ou bien les pires. صافي هادشي اللي غتعقلوا عليه. تعقلوا بأن لا comparaison هي المقارنة ديال deux éléments ياك à l'aide d'un comparatif يعني باش كنقارنوا خصنا un outil de comparaison bien un comparatif. عندنا لي كومباراتيف اللي كيعبرونا على التساوي. ليغاليتي خصنا نعقلوا عليهم نحفظوهم. لا سوبيريوريتي لانفيريوريتي. صافي باش الا قال لك الاستاذ ديالك اعطيني اون فراز فيها لا كومباريزون بحال دابا غتكون فيها بحال دابا ليغاليتي غادي تستعمل وحده من هادو. لا سوبيريوريتي غادي تستعمل وحده يعني خص تكون ضابط لي كومباراتيف. صافي
يلا mes élèves bonne chance. هذه الصفحة ديالنا 66 ياك ندوزو دابا لاباج 67 نكملو لي زيكسيرسيس ديالنا.